بتول دی ذات تے بلند تر صلوات۔ محمد و آل محمد۔ ہکڑو اعلان ٻڌندا بسلسلہ چہلم حضرت امام حسین علیہ السلام جي مناسبت سان هن ئي بارگاهه تي 18، 19، 20 صفر مولوي شفقت الله صاحب ۽ جناب قاضي منظور حسين سولنگي صاحب خطاب ڪرڻ فرمائيندا، جنهن ۾ شريڪ ٿي ڪري ثواب جاري نصيب ڪندا. بآواز بلند تر صلوات. اللهم صل علي. هاڻي توهان جي آڏو جناب بحرالمصائب سيد شفقت الله صاحب مجلس حسين کي خطاب ڪندا، ان کان بعد ۾ مولوي اسد علي شاهه صاحب. بآواز بلند تر صلوات. نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، یزیدیت، حسینیت، یزیدیت، یزیدیت، کربے جي دشمن تي لعنت. پنج ڪم ٿي ڪري جنهن جو علي امام، نعرۂ حیدری. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد. پروردگار، آيل مومنين جو اچڻ قبول فرما. ڪريم ڪربلا جي صدقي انهن جا صغيرا ڪبيرا گناهه معاف فرما. بانيان جو پاس ادا، نذر نياز اخراجات قبول فرما. برڪت ڏي، رحمت ڏي. ڪريم ڪربلا جي صدقي جمله پڙهڻ وارن جو پڙهڻ قبول فرما. علي و اولاد علي جي صدقي ڪريما، تنهنجي نمائندي معصوم امام جو فرمان آ، ڇهين لال ولايت جو. جيڪا دعا مصلي تي قبول نه ٿئي، اها منهنجي ڏاڏي حسين جي مجلس ۾ گهرو، مان ضمانت ٿو ڏيان، الله قبول ڪندو. پنهنجون دعائون به گهرو، هڪ دعا توهان جي ذمي آمين لاء لڳايان ٿو، آمين توهان چوندؤ. يا الله، ڪريم ڪربلا جي صدقي، بيمار ڪربلا جي صدقي، اسير شام جي صدقي، زوال ڪربلا کي صحت عطا فرما، سلامتي عطا فرما. انهن جي ٻچن کي، ڀائرن کي، عزيزن قريبن، پوري خاندان کي حفظ و امان ۾ رک. نصر الله خان جي اهليه کي جناب خديجة الڪبريٰ جي عظمتن جو صدقو واسطو ٿئي. يا الله، شافعه روز جزا خاتون قيامت جي صدقي صحت عاجله ڪامله عطا فرما. جيڪي هنن مؤمنين جا بيمار آهن، انهن کي شفا ڏي. بي اولادن کي اولاد ڏي. ڪريما، منهنجي دعا هنن جي حق ۾ قبول فرما. قبوليت دعا لاء صلوات پڙهندؤ ته يقين ٿيندو قبوليت. مولا آباد کي سلام ڪرو. دعا کان ڪيٻائيندا نه ڪيو. غرضون به اسان جون، هو ڏيڻ لاء تيار، اسين گهرڻ لاء مجبور. مولا آباد رکي. هن بارگاهه ۾ گهرندو ڪر. مجلس به ٻڌندو ڪر، دل ۾ گهرندو ڪر. امام معصوم جو هڪ فرمان پڙهيو آهي هڪ عالم دين جي حوالي سان، فرمائن پيا، مجلس ۾ جيتري دير ويهين، اها نيت ڪري ويهندو ڪر ته مان 5 منٽ مجلس ۾ ويهان ٿو، منهنجي انهي ويهڻ جو ثواب منهنجي مرحومين کي پهچاء. مان بسم الله ڪيان، مولا بارڪ ڪيو، ڪريم آ، ڪرم ڪندو. هن ويهڻ جي صدقي منهنجي فلاڻ بيمار کي شفا ڏي. صلوات پڙهو اهل بيت رسول الله. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. صحيح ڪونهي بابا، صحيح ناهي بابا، مهرباني ڪجو سڀني، پر هن وقت منهنجي لاء تڪليف جو باعث ٿيندو. بسم الله الرحمن الرحيم. صلوات. اللهم يا واحد يا أحد يا صمد. أنت لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. مطلوب احد جي ذات تي صلوات. رب صل على النبي الكريم والرسول الأمين سيد الثقلين نبي الحرمين محبوب رب المشرقين ورب المغربين جد السبطين الحسنين والحسين الكريمين أبي القاسم محمد. بسم الله. پنهنجو موبائلون مسجد جي امام بارگاهه ۾ يا بند ڪري ڇڏيندا ڪيو يا سائلنٽ تي ڪري ڇڏيندا ڪيو، تاڪه عبادت ۾ خلل نه پوي. ۽ هي جيڪي هن مهل تون عبادت ۾ ويٺو آهين نه، هي عبادت عام عبادت نه آهي. هي سڀني عبادات جي قبوليت جي ضمانت آهي. بسم الله، مولا بارڪ. صلوات پڙهو اهل بيت. وآل الطيبين الطاهرين المعصومين المظلومين، خصوصا منهم حسين الغريب. گهرون ڪهڙي نيت تي هليو آهين؟ جوان ڪرول خان، ٽنڊار ڪرول خان کڏو وڇايو آهي. وڃي زهرا کي پرسو ڏئي اچو. هي منهنجي عبادت آ، دعا سائين، مان خطبي کان پوءِ هڪ لفظ ضرور پڙهندو آهيان. مان بسم الله ڪيان. غريب ڪو نه هو غريب، ڪري ڇڏيو امت غريب. بسم الله، بسم الله، بسم الله. سائیں اللہ گواہ کونا او غریب، جنہن جي جتي جي صدقي توکي ايترو رزق ٿو ملي، ڪڏهن او غريب؟ حسين کي ٻن شين غريب ڪري ڇڏيو. روئڻ وارا، هڪ عباس جو گهوڙي تان ڏکيو لهڻ. کڻي آ قرآن منهنجي مٿي تي رک، مان جي سامهون شبيهه علم جي هن تي هٿ رکي ٿو چوان، اڪبر اهو ويڻ نه ڪيئي، قاسم جا ٽڪڙا ميڙي اهو ويڻ نه ڪيئي، مهمان کنيئي اهو ويڻ نه ڪيئي، اهڙو ڪو پيار هوس عباس، ايڏو ڪو ماڻ هوس. لک دفعا، لک دفعا، لک دفعا. بسم الله، حياتي هجي. جواني ماڻو، جواني ماڻو. الله قبول ڪري، مولا قبول ڪري. ايڏو ڪو ماڻ هوس ڀاء تي، هتي به هڪ دعا پيو ٿو گهران، الله ڪري ڪنهن ڀاء جو ماڻ نه ٽٽي، ڪنهن کي ڀاء جو الله ڏک نه ڏيکاري. روئڻ وارا، ڪڏهن ڏٺو هوندئي ڀاء کي ڀاء جي ميت تي ويڻ ڪندي؟ ڪهڙو گهر آ جنهن کي موت نه ڏٺي آ؟ الله ڄاڻي ڀائر چوندن ادا چيلهه ڀڃي ٿو وڃي. شاباش، شاباش، شاباش. ادا توکان پوء ڪهڙو جيئارا، اي ته اسان جا ڀائر عباس هو، جنهن جي ماڻ تي زينب مديني کان هلي. رب ڄاڻي ڏهين جي ڏينهن پورو ڏينهن عباس جي لهڻ تڪ علي جي ٻي پردادارن کي جمع ڪري چوندي رهي، ليليٰ نه گهٻرا، رباب نه گهٻرا، جيڪو دعا گهرو منهنجو غازي ٿئي، منهنجي عباس کي ڪجهه نه ٿئي. صدقو، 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 صدقو. الله اڪبر، الله اڪبر، الله اڪبر. الله قبول ڪري، الله توهان جي بيمارن کي شفا ڏي. ڪوشش ڪر، ڪوشش ڪر، اک ۾ ڳوڙهو اچي. هي تنهنجو ڳوڙهو هنن لاء، بانين لاء ناهي، پڙهڻ وارن لاء ناهي. زهرا تنهنجو ڳوڙهو جهليندي. ڪربلا وڃي چوندي اٿي، او منهنجا غريب حسين، تنهنجي زخمن جو علاج ڳولي آندو. صدقو، صدقو، واه سائين واه. سلام آ توهان جي محبت کي. روئڻ وارا، جڏهن غازي لٿو، ٻئي هٿ ڪمر تي، ٿو الآن انڪسر ظهري، عباس چيلهه ٽوڙي ويو ادا. هاڻي جي صدقو، لک دفعا، لک دفعا، لک دفعا. غازي منهنجي چيلهه ڀڄي پئي آ، هاڻي مان غريب ٿي ويو آهيان. اي حسين هو ڪو ڏنو، او جيڪا پردادارن جي اڌ ۾ بيٺي، جڏهن غازي لٿو، هڪل ڪري چئي ٿي، رباب، ليليٰ، منهنجي ضمانت موٽائي ڏيو. هاڻي هر ڪو پاڻ ضامن آ، او جنهن تي ماڻ هو، او ماڻ ٽٽي ويو. أما بعد. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وآله وسلم: من بكى على الحسين وجبت له الجنة. صلوات. احتراماً سڀني خطباء جو به، احتراماً توهان جي محبتن جو به، احتراماً حڪم بانيان جو به، سڀئي ڳالهيون مدنظر رکي، ڪلاڪن جي مجلس سميٽي پيغام جملن ۾ مڪمل ڪري تو تڪ پهچايان. مقصد ته پيغام ڏيڻ آ نه بابا. الله سائين ابا ويٺي. مان بسم الله، مان بسم الله. پهريون مان سائين الله توهان کي سلامت رکي. توهان جهڙا دوست هجن حوصلا افزائي ڪرڻ وارا. ليڪن هڪڙي ڳالهه آهي، بسم الله، اي منهنجي علائقي جو ماڻهن جو حق پاڙيسري آ سائين ملنگ شاهه بابا، سيد سردار، ٺيڪ آ نه بابا، اي اسان جي وطن جا، ڳوٺ جا، سنڌي به سمجهن ٿا، الحمدلله. ابا بسم الله ڪيان، آباد رهو. سائين، هي تمام نيڪ ۽ نمازي سيد آ. هڪ جملو عرض ڪيان، پنهنجي ڀاء يامين جي جملي جي ترجماني ڪرڻ لاء. امام زين العابدين عليه الصلوٰة والسلام، اللهم صل على محمد وآل محمد. اي زنجيرن ۾ جڪڙيل، ڪمر نويل، مصائب، تون روئين ته لازم آ توکي نه ٿيڻو، رو به منهنجي ڳالهه به ٻڌندو آ، بسم الله ڪيان. اهو اعجاز آ هنن جي دردن جو. هي اکيون روڪڻ تي به ڪونه رڪبيون. ڇو روڪيان؟ زنجيرن ۾ جڪڙيو بيٺو آ. پس پشت لين آ انهن تطهير جي پرده دارن جي. هنن ڪمينن بدمعاشن هڪ شرابي خطيب اٿاريو دربار ملعون ۾. شراب پيتل هوس. مون کي نٿي سمجهه اچي سائين، هي منهنجي علم تي هٿ آ، جي علم آ، منهنجي علم تي هٿ آ، خدا جو قسم آ سائين، مون کي کڻي منهنجي مٿي تي رکو، تڏهن به مان کڻڻ لاء تيار آهيان. مون کي نٿي سمجهه اچي، الله، سردار صاحب، مون کي نٿي سمجهه اچي ته هجي شيعا ۽ شرابي. ٽي وي تي ٻڌم، نشو ڪري جيڪو عزاداري ڪري ٿو، انهي کي شرم اچڻ کپي. نشي ۽ حسين جو زور پاڻ ۾. مان اهو ئي ٿو عرض ڪيان منهنجا سائين، بسم الله ڪيان، اهو ئي ٿو عرض ڪيان. مناظرو پڙهندو اسد علي، جيڪي شيعا آهيون، انهن سان مان ويٺو ٿو ڳالهايان. ڳالهه سمجهو ٿا بابا؟ هي دور، معاف ڪجو، ڪنهن جي دل ڏکائڻ لاء نه ٿو چوان پيو. اسان ۾ شيعا ڪافي آهيون. ٻيو ڪو ٿئي مرضي وارو آ، جهنم کان پاڻ بچندو، نه ٿئي مرضي وارو آ، اسان حسيني گنج آهيون. ٺيڪ آ، پر شرط آ ته پاڻ کي هڪ ٻئي کي حسيني سمجهو، هڪ ٻئي جو احترام ڪيو، هڪ ٻئي کي محبت ۽ پيار تقسيم ڪيو. ڀلا ڪنهن سان ڪاوڙ هجي به سهي، انسان آ، ٿي ويندي آ. ته ان کي علي جو شيعو سمجهي تون معاف ڪر، قيامت ۾ علي تنهنجي معافي جو ذمه دار ٿيندو. هاڻي جيڪا ڳالهه ڪيان پيو بابا، اهو هن شرابي خطيب اهل بيت جي مخالفت ۾ دلائل ڏيڻ شروع ڪيا. امام آ قيدي مجبور، جڏهن هن جي بڪواس حد کان ڪراس ڪري وئي نه، امام اٿيو. منهنجي مولا هن کي چپ ڪرائي امام خطبو شروع ڪيو. امام فرمايو، هي ڪوڙ ٿو هڻي، اسان تي وحي نازل ٿيندي هئي، منهنجي ناني تي هي بڪواس ٿو ڪري جو ڪوئي وحي نازل نه ٿي. معنيٰ امام توکي هڪ رمز سمجهائي آ، الله ڪري جو پيغام مان ڏئي سگهان. هي منهنجي زندگي جو اهم پيغام اٿئي، نوٽ ڪجو. امام توکي سمجهايو آ، جيڪڏهن ڪنهن محفل ۾، ڪنهن مجلس ۾، ڪنهن ڪچهري ۾، ڪنهن ازدحام ۾، ڪنهن هجوم ۾ دين جي خلاف ڳالهه ٿيندي هجي، اهل بيت جي خلاف ڳالهه ٿيندي هجي، تون قيدي ڇو نه هجين، جيترو مجبور ڇو نه هجين، تو تي واجب آ هتي بيهي. اهو ئي پيغام اٿئي جيڪو توکي ڏيڻو آهي. اهو شيعو ناهي جيڪو هر ڪنهن جي سامهون واهه واهه ڪري. جیکݙہیں کو غلط بیانی پیو تھو ڪري، علماء جي گستاخي پيو ٿو ڪري، دين آل محمد جي خلاف پيو ٿو ڳالهائي، توهان تي واجب آ، ڪوئي ته غيرت مند هجي، امام زين العابدين جو شيعه ماتمي اتي اٿي بيهي، چويس منبر تان لهو. بسم الله، مولا آباد. بس اهو ئي پيغام توهان کي ڏيڻو. ٻارن کان به پڇا ٿيندي. هزارين لکين روپيا ڏئي دين جي بربادي نه ڪراء. اهي گهراء جيڪي خوف خدا به هجي، جيڪي معصوم جي فرمان جو پاس و لحاظ به هجي، جيڪي خبر هجي جو زهرا جون ڌيئون بازارن ۾ رليون ڇو؟ جيڪي رڳو پنهنجي کيسي ڀرڻ جي نه هجي ته مان پڙهان وري اڳتي وڃان. اها اسان جي مجبوري آ. خدا جي عظمت جو قسم، اسان جي مجبوري آ. مان هي اسٽيج تي ويٺو آهيان، جي منهنجو ڪو وسيله رزق ٻيو هجي ها نه حسين جي نوڪري کان علاوه، ۽ تو تي به اهو يقين هجي ها ته تون غريب عالم، مسڪين عالم، فقير عالم، جي تون قدر ڪندين، تون بي قدرو آهين. توکي اهو وڻندو آ جيڪو لک اڳ ۾ توکان تربي. پوء وري منبر تي ڪهڙي بڪواس ڪري پيو ڪري. ڳالهه سمجهي ٿو ڪونه؟ حسين جو واسطو اٿئي دين کي سمجهه. حسين جو واسطو اٿئي دين کي سمجهه. هي مجلس عام ناهي. هن مجلس جي قيمت پڇڻي اٿئي، ٻن جملن ۾ عرض ڪيان. هي توهان ويٺا آهيو نه بابا؟ هاڻي توهان جي خوشامد ڪرڻ به ثواب آهي، جو توهان مؤمن آهيو، عزادار آهيو. خوشامد نٿو ڪيان، هتي ويٺا آهيو نه بابا. مولا جو قسم، رڳو توهان نه آهيو، شهداد ڪوٽ مولوي عيدل فقير جا ڪجهه فرشتا آهن، جيڪي بارگاهه توحيد ۾ عرض ڪندا آهن، يا الله، اسان کي موڪل ڏي. زمين تي فلان ڳوٺ ۾ فلان مؤمنن فرش عزا وڇايو آ. اتي مؤمن جمع آهن، اسان به وڃون، انهن ۾ شامل ٿي پنهنجو نالو عزادارن ۾ لکرايون. مولا ابا. ناراض ته ڪونه بابا؟ الله سائين بابا، مولا بابا، هجي. پوء بابا، هن مهل به ڪهڙي خبر، ڪنهن جي پاسي ۾، ڪهڙي شڪل ۾ ڪو ملڪ ويٺو هجي، ڪو فرشتو ويٺو هجي، تون يقين نه ڪر، فرشتا هوندا آهن. ٺيڪ آ؟ جڏهن مجلس ختم ٿيندي نه بابا، تون اٿندو آهين. فطرت آ انسان ۾، جڏهن زمين تان اٿي، ڀلي قالين تي ڇو نه ويٺو هجي، هو ڪپڙا ڇنڊيندو. تون ڪپڙا ڇنڊيندين، هو فرشتا به تو ۾ هوندا، تون پنهنجي گهرن ڏي هليو ويندين. توکي هڪ هڪ فرشتو خيريت سان پهچائيندو. الله اڪبر، الله اڪبر. هن مهل به جي محرم ۾ توهان گهر ڇڏيندا هو نه، ته ائين نه سمجهو خالي آهن. الله موڪل پنهنجا موڪليندو آ ته حسين جي عزادارن جي عزت جي محافظت آ. مولا آباد رکئي، سلامت رکئي. اهي فرشتا ويندا آهن مٿي آسمانن تي. فرشتا به عزادار آهن، ليڪن اهي سڪندا آهن تو ۾ ويهڻ لاء. مان توکان ٿو پڇان، فرشتا عزادار لاء سڪندا آهن ته هن سان گڏ ويهون. عزادار جي عزت آهي هنن وٽ، عزادار کي هو سمجهن ٿا. هاڻي تون سمجهه، فرشتو حرام کائيندو؟ الله آباد رکئي. فرشتو بي غيرت هوندو؟ فرشتو چور هوندو؟ فرشتو غاصب هوندو؟ نه نه سائين. ته اها سمجهه نه، تو ۾ اهي صفتون نه هجن ته توسان فرشتا ويهڻ ثواب سمجهن. حيدر علي، مان بسم الله کي مولا آباد رکي. بس اهي فرشتا ويندا مٿي. آسمانن واري مخلوق فرشتن ۾ جڏهن هم جنسن مان گذرندا، اهي هم جنس فرشتا هنن کي چوندا، گهڙي بيهو، اسان کي توهان مان اهڙي خوشبو پئي ٿي اچي جو روح ملڪوتي کي سڪون پيو ٿو اچي. هي جنت جي خوشبو ته ناهي، ان کان اسان آگاهه آهيون. هي خوشبو ڪٿان آندو؟ هاڻي پنهنجي اهميت سمجهي ته عرض ڪيان، ليڪن ڳالهه ان عزادار جي ويٺو ٿو ڪيان جيڪو بيغيرت ڪونهي، جنهن جي اکين ۾ حيا، پرائو لوڙهو نه ٿو لتاڙي. اهڙو مؤمن هج، جيڪڏهن ڪو تنهنجي پاڙيسري ڪنهن سفر تي وڃڻ چاهي ته پنهنجون نياڻيون تنهنجي گهر ۾ ڇڏي وڃي ته هتي هنن جي حفاظت ٿيندي، جو هي علي جو شيعو آهي. مان بسم الله. ناراض ته ڪونه ٿيا ته پيو؟ الله سائين آباد رکي، سلامت رهو. اهي فرشتا ويندا، حرام نه کائيندو ڪر، چوري نه ڪندو ڪر، گلا نه ڪندو ڪر، غيبت نه ڪندو ڪر، نفرت دل ۾ نه پاليندو ڪر، حسد ۾ مبتلا نه ٿي. اسان مولوي ڏاڍا ڀلا آهيون، ڏاڍا ڀلا آهيون، فرشتن کان ڀلا آهيون، جي اسان ۾ حسد نه هجي. الله سائين سلامت رکي، مولا آباد رکي. هي روحاني ورزش آ، ڪوشش ڪر، اهي بيماريون دور دور ٿين. اهي دور ڪڏهن ٿينديون؟ جڏهن دل جي تخت تي علي کي ويهاريندين. هي فرشتا ويا مٿي، هنن فرشتن پڇيو، خوشبو ڪٿان آندو؟ چي بابا ٻي ته ڪا خبر ڪانهي، خوشبو ته اسان لڳائي ڪانهي ڪا. وياسي عزاداري ۾، مؤمن ٿيا، انهن ڪپڙا ڇنڊيا، انهن جي ڪپڙن جي مٽي اسان جي پرن تي اچي پئي. اسان پر نه ڇنڊيا، هنن ڪپڙا ڇنڊيا. اها مٽي کڻي آيا آهيون مٿي، هي انهي جي خوشبو آ. ها، جي تون مؤمن هجين نه، پنهنجي ڪپڙن جي گرد آسمان جي رهندڙ مخلوق لاء خوشبو آ. جي تو ۾ اندر گناهن جي بدبو نه هجي. جنت تنهنجي آ. ٻه جملا دعا، جنت تنهنجي آ. هڪڙو ماڻهو هو، مولا جو زوار هو، امام زين العابدين جو. الله کي وحده لا شريڪ مڃ. ان جو ڪوئي شريڪ ڪونهي، نه محمد نه علي، شريڪ نه اٿس. ان جي ذات جا مظهر آهن. هي نه هجن ته سمجهه ۾ نه ايندو. ڳالهه سمجهي ٿو الائي ڪونه؟ محمد ۽ علي نه هجن نه، هن جي ذات سمجهه ۾ نه ايندي. نه تون هن تڪ پهچندين، نه هو تو تڪ پهچندو. هي ذريعا. توکي هنن ۾ هو نظر ٿو اچي، ته توکي هن تڪ پهچائن ٿا ۽ هوڏهون وٺي توکي ڏين ٿا. هي نه هجن، نه تون هوڏي پهچي سگهين. الله توکي سلامت رکي. علي سان بغض رکندين، علي کي سوچيندين، رلي ويندين. عبادات قبول نه ٿيندئي. عبادات قبول نه ٿيندئي. علي جي بغير، علي جي بغير، علي کي سوچيندين، ڪنهن به فضيلت جي ڳالهه تي جيڪر دل سوڙهو ڪندين، سوچيندين ته ائين هوندو نه هوندو. مون کي علي جي عزت جو قسم، علي معرفت جو ذريعو آ فرشتن لاء. علي معرفت جو ذريعو آدم لاء، ابراهيم لاء. جيڪڏهن هي نه هجن ها نه، نه آدم کي خبر پوي ها ته اسان کي ڪنهن ٺاهيو. او مولا جي مريد هو، هر سال امام وٽ، بس اتو ئي مذاق شروع ڪندو. هر سال منهنجي امام وٽ ايندو زيارت لاء، امام زين العابدين وٽ. هر سال تحفا تحائف جيڪو انهن کان ڪجهه کڻي اچي ها. تون به ته تحفو پيو سمجهين نه، ڪڏهن صد درود جو، ڪڏهن نعري جو. نيت ڪر. صلوات پڙهان ٿو، تحفو ٿو ڏيان، اهل بيت کي پيش ٿو ڪيان خدمت ۾. علی دے نالے وٹھاں توں تحفہ پیا پیش کیاں، اہل بیت دی خدمت۔ بانیانِ مجلس نیت کندے نذر نیاز 50، 40، پاؤ دیگ چاڑھیوں پیا تاں تحفہ پیا تاں پیش کیوں غریب کربلا دی بارگاہ۔ اے بھی تحفہ کر لیندو ہو۔ جݙے اچیا نا امام زین العابدین وٹ، منهنجو آقا، اے شام کان پوءِ جي ڳالهه پيو ٿو ڪيان۔ شام کان موٽي آيو مان۔ اے ايندو، برقعو به ڏي ها، مڪاڻ به ڏي ها۔ پوءِ جڏهن امام ڏٺو نماز به پڙهي ها، تو مون وانگي ته ڪونه هو. مون وانگي ته نه هو نه، مان ٻين جي ڳالهه نه ڪيان، پنهنجي ڳالهه ڪيان. مون وانگي ته نه هو نه جو ڀئي هن مجلس کان اڳلي مجلس تي پهچڻو آهي، ٺيڪ آهي، نماز پوءِ کڻي پڙهنداسون. ڪڏهن نه گاڏي روڪي روڊ تي. چيو، حسين تنهنجو نوڪر آهيان، نماز جو ٽائيم ٿي پيو آهي. بسم الله ڪري، مولا آباد رکئي، مولا آباد رکئي. ڪڏهن ته ائين ڪر، ڪڏهن ته ڪنهن شهر مان هزارين روپيه وٺڻ کان پوءِ ڪڏهن ته ڪنهن باني کان پڇ، بابا، هتي ڪو سيدزادي بيوه ته ڪانهي، هتي ڪو مسڪين سيد ته ڪونهي، جنهن کي کائڻ پيئڻ جي لاءِ عاجز هجي، لاچار هجي، ته مون کي جيڪي هزارا ملن، هنن تي به خمس واجب آ. خمس رڳو تو تي واجب ته ڪونهي، هن اسان تي به واجب. زڪوات اسان تي به واجب آ، رڳو تو تي واجب ڪونهي. رڳو ائين نه ته اسان ڪو وٺڻ لاءِ آهيون. هاڻ سمجهي ٿو نه ڪو. يتيم اسان جي ڳوٺن ۾ به آهن. بس ايندو هو بابا مولا وٽ، نماز پڙهي مولا سان. جيڪو امام جي پيو نماز پڙهندو، ان جي نماز جي ڪهڙي ڳالهه ڪجي؟ تون به صحيح معني شيعو ٿي جماعت سان نماز پڙهندو ڪر. جماعت ميسر هجي، اڪيلي نه پڙهه، گناهه ٿيندئي. پوءِ نفرت نه ڦهلاءِ، وحدت جو قائم ٿي. تون ٻئي کي نه ڏس ڪيئن پيو ٿو پڙهي، تون پاڻ کي ڏس مون کي ڪيئن پڙهڻي آهي. ڳالهه سمجهي ٿو نه؟ مان بسم الله ڪري ناراض ته ڪونه ويٺو بابا، تون پاڻ کي ڏس مان کي ڪيئن پڙهڻي آهي. علماء جي ڳچي ۾ نه پئو، تون جاهل آهين، توکي خبر ئي ڪانهي. جيئن آل محمد جي نائب، جيئن آل محمد جي علم جي امين چوني، اونئن نماز پڙهه. عالم ڳول، هڪ عالم دين آ، شيخ انصاري عليه الرحمة هن جو نالو آ. شيخ انصاري عليه الرحمة جي روحاني تربيت ڏس. پنهنجي ويٺو ٿو ڪيان، توهان جي بهاني ۾، توهان جي آڙ ۾ پاڻ کي ويٺو ٿو سمجهايان. شيخ انصاري عليه الرحمة هڪ ايڏو وڏو عالم گذريو آهي، جنهن کي آيت الله خميني فرمائيندا آهن، منهنجو روحاني مرشد آهي. ۽ آيت الله خميني جي باري ۾ آهي. سرڪار آيت الله خميني جي بهو نونهن فاطمه نالو اٿس. اها مان هڪ رسالي ۾ هنن جو بيان پڙهيو، جو ڪڏهن ڪڏهن ڏسندا هئاسي. هاڻي پنهنجي غرض جي ڳالهه نه آهي، اچي وئي ڪيان ٿو، نه سمجهه اچي ته مان ڄاڻان، منهنجو خدا ڄاڻي. ڪڏهن ڪڏهن آيت الله خميني جي جسم جا ٽڪڙا بکريا پيا هوندا هئا. شهيد عارف حسين جي باري ۾ آيا پئي پشاور مون، اڳتي سيلاب هو، ٽرڪون پئي لڙهيون. ڊرائيور کي استخارو ڪري چئي، استخارو معصوم سان مشورو آ. معصوم فرمايو ته اڄ هل، دنيا ڏسي ته علي وارا ڪيئن ٿيندا. جي موسيٰ کي راهه ڏيندو ته توکي به ڏيندو. تون يقين ته ڪر نه بابا. ۽ هتي بسم الله ڪيو، تصديق ڪيو، الحمدلله. دشمنن جو علاقو، شيعيت کي نه سمجهڻ وارا، ڪافر سڏڻ وارا. قبله جا ڊرائيور ٿورو چيمايو، سائين، ٽرڪ پيا ٿا لڙهن. قبله فرمايو، نه لڙهڻ ڏيندو. گهوٽا پاڻ سنڀاليندا، ڪيو جو اٿن ته تون هل، جاتي چون هل، اوڏانهن هلڻو آ. ته تون ائين ڇو ٿو ڪرين؟ ڳالهه سمجهي ٿو الائي ڪونه، جاتي چون هل، اوڏانهن هل، نه ته روڪ نه، روڪ نه. مان بسم الله ڪيان، تڏهن ته قائد شهيد آ، ڪڏ زنده وسري نه ٿو. مون کي توهان جي محبت جو قسم آ، قبله، الله توهان جي مجلس قبول فرمائي، مولا توهان جي بيمارن کي شفا ڏي، توهان جو سايو پنهنجي ٻچن تي، خاندان تي سلامت رکي. علي جي عزت جو قسم آ، جڏهن هن ڊرائيور لاٿو ته هو دشمن هن علاقي جا سڀئي انگشت بداندار هجن يا ته هي چريا آهن. او جی اڄ تک دنیا تے ماتم نہیں سی چاہندے تاں اے جریان۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بس پاݨی رتو ݙیندو ویو۔ ٻاہر نکتو، نکرݨ کھان پو فرمایا مصلو وچھا۔ اڄ ونڄی ݙس اتے مصلو وچھا، اتے نماز پڑھیاؤں۔ تیرے نماز پڑھݨ دشمناں چيو، ہک اللہ جو ولی آ، ہک مسجد ٺاهينداسون۔ سمجھی تو؟ اے دشمنن کي موسيٰ کي پيو ته پاڻ فرعون جي گهر ۾۔ تون رڳو سياسي نه۔ الله سلامت رکي، مولا آباد رکي۔ او آيت الله شيخ انصاري عليه الرحمة، ناراض نه ٿي، جلدي پيو سگهي۔ شيخ انصاري عليه الرحمة جو نماز پڙهيا نه ٿي، پويون ٻيا عالم وڃي ويهندا هئا۔ هڪ ڏهاڙي ظهر جي نماز پڙهايائون، عصر جي نه پڙهايائون، هليا ويا. جيڪي همعصر علماء ها، بي تڪلف ويا، هتان نه پڙهائي نماز، هڪڙي پڙهيو، ٻي نه پڙهايو. شيخ انصاري عليه الرحمة فرمايو، منهنجي دل ۾ خيال آيو، مان ايڏو عالم ته آهيان، متقي ته آهيان، جو منهنجي پويان هي عالم بيهن، ثواب ٿا سمجهن، بس پوء پاڻ کي چيم، هن مهل تون نماز پڙهائڻ جوڳو نه آهين. الائي ڳالهه سمجهيو الائي ڪونه. جڏهن ٿي نه مان، بس پنهنجو سڀ ڪجهه وڃائي ويٺي. ڳالهه سمجهي ٿي؟ هي آيو مولا وٽ، مولا فرمايو، ماني کائڻ چيم، مولا فرمائيندو، ابراهيم، جي آقا، تنهنجو هٿ ڌورايان، ماني کائون. پوء هي ويچارو پريشان ته ٿيندو، مگر حڪم امام هو، جلدي پيو ٿو ڪيان. هي هٿ ڌوئي ماني کائي آ. هڪ ڏهاڙي ويو، هن کي گهر واري هن منافق آئي، گهر واري چوندي آ، تون هر سال ويندين صوفا، ڪڏهن امام ئي توکي ڪا شيء ڏني؟ بس هتان مسائل شروع ٿو ڪيان، مان بسم الله ڪيان، توکي امام ئي ڪا شيء ڏني؟ هي آيو امام وٽ، مولا نماز پڙهيو، مولا فرمايو، ابراهيم! جي آقا. فرمايو، پاڻي کڻي آ، اڄ تون منهنجا هٿ ڌورا. مان سائين ڪڏهن ڪڏهن پاڻ کي چوندو آهيان ته ان ابراهيم به ڪئي سال پئي آيو ويو، رياضت پئي ڪئي، ڪنهن يقين تي پئي هليو. تون به چڪر نه ڪندو ڪر، پيو هل، جڏهن مناسب سمجهندا. الله اڪبر، الله اڪبر، مولا سلامت، مولا سلامت، آباد رهو. لمحي جو انتظار ڪر، اهو لمحو ڪڏهن ٿو اچي؟ امام فرمايو، پاڻي کڻي آ، منهنجا هٿ ڌورا. هي ته اڳي سکي پيو نه، ڪڏهن امام چوي، مان پيا منهنجا هٿ ڌورا. پاڻي کڻي جلدي جلدي مولا هٿ ڌوتا. مولا فرمايو، هيٺ ٿالهه رک. هن ٿالهه رکيو، امام هٿ ڌوتا. هتي ته ڏسان پيو امام جي هٿن کي پاڻي بوسو ڏئي. هائي هائي، هائي هائي، ٿالهه ۾ پيو ڪري، اهو پاڻي نه هو. هيرا لال جواهر موتي. بسم الله ڪيان. ته مان حيران ٿيندو ويس، هي ڇا ڏي؟ جڏهن مان هٿ وضو، مولا جا هٿ ڌورائي چڪم، مولا فرمايو، هي تنهنجا آهن. آقا، مون گهريا ته ڪونهن. سمجهي ٿو بابا؟ آقا، مون گهريا ته ڪونهن. ان ڪري چوندا آهن نه، جيڪو نه گهري، ان گهڻو گهريو. هائي هائي. الله اڪبر، الله اڪبر، الله اڪبر. مولا سلامت، مولا سلامت، آباد رهو. لمحي جو انتظار ڪر، اهو لمحو ڪڏهن ٿو اچي؟ امام فرمايو، پاڻي کڻي آ، منهنجا هٿ ڌورا. هي ته اڳي سکي پيو نه، ڪڏهن امام چوي، مان پيا منهنجا هٿ ڌورا. پاڻي کڻي جلدي جلدي مولا هٿ ڌوتا. مولا فرمايو، هيٺ ٿالهه رک. هن ٿالهه رکيو، امام هٿ ڌوتا. هتي ته ڏسان پيو امام جي هٿن کي پاڻي بوسو ڏئي. هائي هائي، هائي هائي، ٿالهه ۾ پيو ڪري، اهو پاڻي نه هو. هيرا لال جواهر موتي. بسم الله ڪيان. ته مان حيران ٿيندو ويس، هي ڇا ڏي؟ جڏهن مان هٿ وضو، مولا جا هٿ ڌورائي چڪم، مولا فرمايو، هي تنهنجا آهن. آقا، مون گهريا ته ڪونهن. سمجهي ٿو بابا؟ آقا، مون گهريا ته ڪونهن. ان ڪري چوندا آهن نه، جيڪو نه گهري، ان گهڻو گهريو. هائي هائي. الله اڪبر. مون گهريا ته ڪونهن. مولا فرمايو، توکي عورت ميڻا ڏيندي نه؟ مولا، مان توهان کي ڪڏهن ڏسيو ته ڪونهي. امام فرمايو، جي غافل هجان ته امام ڇو آهيان؟ سمجهي ٿي بابا؟ تنهنجي ڏکن کان غافل نه آهي، تنهنجي سکن کان به غافل نه آهي، جيڪو لقمو کائين ٿو ان کان به غافل نه آهي. تون نه ٿو سمجهين، امام ڏسئي پيو ٿو، پرده غيب ۾ ويٺو تو تي گواهه. مولا فرمايو، اڄ ٽڪ نه، اڳي ٽڪندو، بس هي کڻ. مولا رات نہ رہاں؟ مولا فرمایا نہ ونڄ۔ مولا گھر پرے آ۔ امام فرمایا گھر ݙے منہ کر، پہنچاوݨ دے کم آ۔ بدل دی پئے ہیں۔ بس امام نے پٹھی تے ہتھ رکھیو، ہن اکھیوں کھولیوں، گھر جو دروازو، اندر عورت ٻیٹھی تے جلدی آئی تے امام موکلیو، تے ڳنڈھ میں چھا تھئی، جی کھول، خوشی ہتھ نا، کمینہ ݙیندی ہئی۔ کھول، کھولے تے ہیرے لال جواہر، اے کتھوں آندے؟ تے امام ݙنا، ݙنا نہ سئیں۔ اے ہن جے ہتھن پیرن کوں بوسو ݙے جیکو پاݨی کریو نا۔ تے ہݨ تاں اپݨی پوری روحانیت نہ سولا، جت تھی سڳی پنہنجی روحانیت کوں مرتکز کر مجلس میں۔ میں تفصیل نہ پیا کر سڳاں، تو اللہ ڄاݨے میں چھو تھو پڑھاں اے جملو۔ بس پنہنجی روحانیت مرتکز کیو، کجھ نہ کجھ ملندو، جے نصیب میں ہوندو۔ عورت کوں چئے تھو، اے امام ݙنا۔ عورت چئے تھی، ماں، ایݙا امیر ہن، توکے کیڑھی خبر انہاں دی امیری جی؟ اڳ میں تھو نہ پئے چئیں۔ تے انہاں دی عظمت رکاوٹ تھی تھئے، تے انہاں شہنشاہن کوں کیئں چواں؟ تے کوئی تے وے نہ، سفر کر، مونکے وٹھی ہل، پتہ زندگی ساتھ نہ ݙے، میں سردار کوں معافی وٹھاں جو میں گستاخی کندی رہ ڳیاں۔ اللہ تاں کوں آباد رکھے، مولا سلام، تمام پیارا مومن ہے، اللہ تاں روحانیت کوں مولا سلامت رکھے، ائیں توفیقات عرفان امام عطا فرمائے۔ اے وٹھی آئے پنہنجی عورت کوں مدینے کوں ٻاہر، تے زیارت برکات پڑھوں، جے امام دی زیارت کرݨی ہے، توں بھی کربلا ونڄی، بس توں لہی سدھو ہلیو نویں لوکاں۔ تکڑا ہوں ساں۔ بس توں لہندے سدھو روضے میں نہ پچھ۔ ایس تئیں پہنچو ہاں۔ اڳتے دی لائٹ سمجھی نہ اچاں۔ ہائے، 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 ہائے۔ بارہ۔ جیکو سمجھے نہیں گھن کے میں بسم اللہ کراں۔ ہاں، دوا سبھئی نہ ہے۔ پیندا سب ہن۔ سبھئی بھی دوا نہ سہی۔ کہیں دی توہین کرݨ مقصود کونہے۔ بس دوا پی ونڄ۔ بس ہاݨے وقت نہ ہے جو میں تفصیلات کراں۔ انہاں ٻہ رکعت نماز زیارت پڑھی۔ زیارت پڑھݨ کھان پوء سائیں عورت ہن جی مری وئی۔ ہاݨے چادر کھݨی میں عورت دے متھوں وجھی۔ ہاݨے ونڄ امام دی زیارت کیاں۔ ٻدھایا نہ تو امام پریشان تھئے، پوء اچی انہاں دی تدفین تکفین کیاں۔ امام وٽ پہتو، منهنجي امام فرمايو، ابراهيم! آتا نوڪر حاضر، غلام حاضر۔ مولا فرمايو، اڪيلو آيو آهين؟ ها، ها۔ مولا فرمايو، هن کي اڪيلو ويهاري آيو پنهنجي گهر واري کي، تنهنجي انتظار ۾ ڏاڍي پريشان ويٺي آ. ڪريمن۔ امام جو چيو، ائين نه ڪيو، شايد امام ڏسي آيو، مري وئي آ. ته امام جو چئي ٿو ته انتظار ۾ آ، ته معنيٰ آهي. ڳالهه سمجهي ٿي الائي؟ اي فوراً واپس موٽيو، اچي ته انتظار، ڪاڏي هليو آهي؟ هي تون جو مري وئي هين. هي اڳ ۾ امام وٽ وٺي هل، پوءِ توکي ٻڌايان. بسم الله ڪندو امام ڏي آيو، دل ۾ خوشي آ. الحمدلله، ڀلا دير ٿي پئي، امام جي زيارت ڪري وٺي، اڳتي جهڳڙو ختم ٿيندو. امام وٽ آيو، جڏهن قريب آيو ته مون کي ڏسجان سائين. جڏهن امام جي سامهون آيو نه، هن جي ڏسڻ کان اڳ ۾ عورت پئي ٿي چئي، اهو ته هو جنهن منهنجي زنده روح کي چوٿين آسمان تان موٽرايو. سمجهي ٿو هلائي. آباد رهو. ناممڪن کي ممڪن بڻائيندا. ناممڪن کي ممڪن بڻائيندا. هوڏو زندگي ختم هجي، پوءِ به وٺي ڏيندا. بس تون جهولي ڦهلا، دعا ٿو گهران. الله توهان جي بيمارن کي شفا. ٻيو ته وٽ ڇا آهي؟ مالڪ، ان سائين جو واسطو اٿئي، جيڪا شام غريب اڪيلي ٿي پئي. رت جيري ۾ شام غريبان جي مجلس پڙهي. توهان وٽ ڪونهي، هنن وٽ جو انتظام هيو، پردي ۾ مستورات پيسون. پردے۔ مان انہاں کوں پچھیو، بس انہیں جملے تے مجلس ختم تھی وئی۔ منهنجو ٻچڙو احسان ڪر ٿو مون سان نصرالله، الله حياتي ڏيس، مولا هن جو ڏک ختم ڪري. خدا جي عزت جو قسم آهي، پڇيو بابا، ان شاهد حسين شعباني کان، منهنجو بابا هي پرده دار هتان ڄاڻ يا ٻاهر ڄاڻ؟ چيائين ڪو ڪٿان جو، ڪو ڪٿان جو. هي ضرور مقام ڏيڻ ڄاڻ شام غريبان. اڄ قبلا مجلس ختم ٿيندي، چيائين گهر ڏي موٽندا نه؟ چيائين ها. مان چيو پوءِ هنن کان پڇ، ڪوئي پنهنجو ڀاء ڳوليندي، ڪوئي پنهنجو وارث ڳوليندي. بسم الله ڪيان، ڪو پنهنجي پٽ کي ڳوليندي. اچو، هاڻي شام ٿي وئي آهي، مجلس پوري ٿي وئي، هاڻي گهر ڏي هلون. توهان جي مٿي تي قرآن ٿو رکان، مون کي ڏسو شيعو، شام غريبان زينب ڪاڏي وڃي؟ شاباش، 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 شاباش. بس ٿي وئي مجلس. تنهنجي اکين جو وضو ٿي پيو، منهنجي لاءِ ڪافي. پوءِ مان بسم الله ڪيان. باهه وڪوڙي وئي. ڪيڏو سولو چئي ويم. باهه وڪوڙي وئي. ابراهيم نبي جي وارث آ. خدا جي عزت جو قسم، بي بي چئي ٿي، باهه جي خير، چادر بچي. ڏک اهو آ، ڏک اهو آ، هنن ڪمينن باهه جي قيام جي سڙڻ جو انتظار نه ڪيو. ڀائرن جا قاتل، هڪ ڀاء جا نه، نو ڀائر ڪٺا نه علي جي ڌيءَ جا ڪربلا ۾. اي نو جا نو بي ڪفن پيا آهن دروازي تي. شاباش، شاباش، شاباش. الله قبول ڪري، الله قبول ڪري، مولا قبول ڪري. نو جا نو ڪٺا آهن، نو جا نو بي ڪفن در تي پيا آهن. چادر بچائيندي ٿي وتي. چئي ٿي ٻيو ڪجهه نه ته زهرا جي پٽ کي ته ڪفن ڏيندم. حسين جا قاتل خيمي جي اندر آيا. هاڻي مان توکان پڇان، بيبيون ڪاڏي وڃن؟ علم کڻائي هٿ رکيو بيٺو آهيان. غلط پڙهان زين جو مجرم، صحيح پڙهان لڪائيندم ڪونه. جيڪو منهنجي ٻارهين امام گواهه منهنجي پڙهڻ تي، ۽ يقين ڪر فضائل ۾ اچن نه اچن، مصائب ۾ ضرور توڏا ايندا آهن. هنن کي حاضر ناظر سمجهي پيو ٿو ڳالهه ڪيان. معافي ڏجان جي دل ڏکئي. جواد کوڙڻ خان الله آباد رکي، هڪ منٽ مون ڏي ڏس. اڳيون پرده دار ها، پويون هي ڪمينا ها، نيزا کڻي تے اڳيون بي بي چئي پئي ڪمينا حيا ڪيو، اسان نبي جون ڌيئون آهيون، اسان آل رسول آهيون، اسان رسول زاديون آهيون، ڪمينا اسان جا ڀائر ماريو، اسان جا پٽ ماريو، اسان چپ رهياسين، ڪنهن ڏٺو اسان کي ٻاهر ايندي؟ اهو پردو ته صدقو، صدقو، صدقو. واه، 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 واه. ها، يا حسين، يا حسين، يا حسين. رحمت الله. بسم الله، بسم الله، بسم الله. مولا آباد رکي، مولا آباد رکي. خدا گواهه. بي بي اڳتي هلي نه، حسين جي چادر وئي لٽجي. نٿو پڙهان لهڻ، لتي ڏکي آ. چادر لهندي لهندي سائڻ جو سر زخمي ٿي پيو. هائي، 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 هي اڳتي بي بي هلي، پنهنجا ڏک وساري، پنهنجا ڏک وساري. اي منهنجي مٿي تي علم رک، خدا جي عزت جو قسم آ، قرآن کڻا، سڄي رات ڏهي جي حسين چوندو رهيو، زينب مون سان واعدو ڪر، سڀاڻي مان نه هوندم. هنن پرده دارن جو حسين تون آن. جيترو ظلم ٿئي ۽ رائگان نه. ڀيڻ وڏو جيڪو هجان، ليليٰ کي تسلي ڏجان. ڀيڻ تون نه. صدقو، صدقو، صدقو. لک دفعا، لک دفعا. حياتي هجي. ڀيڻ تون نه روئج، لک دفعا منهنجا ٻچڙا جواني ماڻو. ڀيڻ تون نه روئجان. ڀيڻ چوندي حسين منهنجو ايڏو نقصان ٿيو مان نه روئان. سيد چوندو تون روئيندينءَ نه منهنجو دشمن خوش ٿيندو. پوءِ هنن کي تسلي ڪير ڏيندو؟ اڪبر جي ماءُ کي ڪير تسلي ڏيندو؟ تون حسين بڻجي پائجان. الله اڪبر، الله اڪبر، شاباش، شاباش. پڙهڻ وارا ويٺا آهن، مجبوري. بسم الله. رنگ نه ٿيجو حسين جي سامهون. اچي ڏاڍي هٿ ٻڌي بيٺو آهيان، هٿ ٻڌي بيٺو آهيان. خدا جي عزت جو قسم، جڏهن چادرون لٽيون نه، بي بي اڳتي وڌي، بي بي ڏسي، ها سائين، بي بي ڏسي، هڪ ٻچي آ واري ۾ پنهنجو منهن پئي ٿي ڏيکاري. بی بی اتی ویہی نہیں۔ بی بی فرمایا کہ قم، قم یا بنتی، پتر اٹھی نا۔ خیام کے ٻانہہ وکوڑے وئی آ۔ اتے منہ لکیا لواری پئی ݙکھائے۔ اتے چئی، اماں، لیس برداء حنانتی، انا بنت الحسین، میں حسین دی دھی ہاں، منهنجي چادر منهنجي پيءُ جو قاتل لٽي ويو آ۔ اماں مون کي پردي جي مجبوري آ۔ هاڻي لفظ سمجهندا جو ماتم ڪرڻو اٿئي۔ ائين ڌيءَ کي کڻي هانءُ سان لائي، ڏسي چئي ٿي، تون حسين جي ڌيءَ آ نه، مون ڏي به ته ڏس، مان علي جي ڌيءَ آ۔ صدقو، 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 صدقو۔ واہ واہ، واہ واہ۔ سیدہ معافی ݙیجو۔ ہائے ہائے۔ بانی مجلس دعا ماتمی معافی ݙیجو، لفظ لکھیا، میں بسم اللہ کیاں۔ بس بابا سب درد بھلائے، خیمہ ویا جلی، سجاد پتر کے ٻاہر کھݨی آئی۔ تسبیح جی پڑھنی ہے نا کہ نماز جی۔ یہ سید کے بعد جی جیں جو قائد منہ آیو۔ اماں صدقو تھی پواں، او دھیرن جا پاپا صدقو کیاں۔ زہرا دی دھی تنهنجي جتي جي مٽي ڪيان۔ ڪائنات رلي آ، تون نه مرتي هون۔ اے ٻاهر آئی، ڪٿي ڪي به۔ علي جي ڌي ٻئي هٿ رکيا ئي مٿي تي۔ مٿي تي رکي، بي بي چئي ٿي، عباس، حسين، عون عطا، اڪبر، ڪاٿي ستا پيا آهيو؟ وا حجابا، منهنجي چادر لهي وئي اٿو، متان مون کان ڪفن گهرو، ان کان چادر آندي آئون شمر لٽ، او منهنجي مجبوري آ۔ الله اڪبر۔ روئڻ وارا، بي بي ٻار ڳولڻ هلي. ڪجهه جهڙا لٿا، ڪجهه اهڙا لٿا ٻار جنهن جي سينن تي گهوڙن جي سمن جا داغ. هاڻي سر کڻ مون ڏي ڏس. مولانا اسد علي شاهه صاحب رڳو پٽ نه ماريا، هڪ ڌيءَ به. اي مسلم جي ڌيءَ آ ته ڪائين جو ٻاهر نڪتي آ، ته روئڻ وارا گهوڙا ڀڄن. چوندي رهي نانا علي، صدقو، صدقو. پر مان سمجهان جو سينو نٿو ڏکي. جيڪي لفظ کڻي آئي، چئي ٿي رباب سڪينه ڪٿي آ؟ ختم ٿئي ٿو، دعا ۾ هجي. روئڻ وارا، بي بي چئي ٿي، باهه لڳل هس دامن ۾، ڪڏهن چوندي بابي ڏي ٿي وڃان، ڪڏهن چوندي ڏاڏي ڏي ٿي وڃان. روئڻ وارا، ڳولڻ هلي آ، بي بي چئي ٿي اڳ ۾ ڇو نه ٻڌائي؟ رباب چئي ٿي ڏک اڳ ۾ گهڻا اٿئي، ڪهڙا ڏک وڌايان؟ مان صدقو وڃان. روئڻ وارا، ڳولڻ هلي آ، چئي ٿي اڪبر آ، سڪينه وڃائجي وئي آ، نٿي لڀي. ڪچن ڳلن ۾ آواز آيو، هيڏي نه آيا، هيڏي نه آيا. آخر ۾ ٻه لاشون وڃي بچيون، هڪ عباس ٻيو حسين. حسين فرمائي ٿو، امان به لک دفعا امان به آزادي ڏي تون وڃ، تون ڇو نه ٿي هلين؟ چئي ٿي امام ناهي، منهنجي پردن جو ضامن آ، منهنجا وار کليل، هن جي لاش طرف. صدقو، صدقو. بس آخري جملي تي پهچان ٿو. سڄم درمياني واقعا، آئي هتي جاتي سڪينه ستي پئي. او پيءُ جي پيرن تي يتيمن وانگر. چئي ٿي بابا منهنجا ڪن ڏکن ٿا. روئڻ وارا، حسين کي ڀيڻ چيو ادا سڪينه نٿي لڀي. ڪچن ڳلي ۾ آواز هاري ڳالهه. پر مان ڏکي سگهاري آ. چوندي بابا سڀاڻي شام هلي ويندي وئي. بابا نه تون ملندين، نه سڪينه. کڻي آئي رباب. رباب سائين کنيو سڪينه. تون ڪاڏي ٿي وڃين؟ بي بي چئي ٿي پهرو ڏيان. هڪل ڏني الحافظ والحفيظ. اهڙو ڪو هڪل ۾ اثر هو. او جیکوں پیر سکندو، سڄی زندگی کݙہیں ڳالھائے۔ عقل جو نجف وہی نجف، جیکوں والی دی قبر ۾ زلزلو آيو، قبر ڦٽي علي برآمد ٿيو۔ آدم پڇيو ڪاڏي؟ نوح پڇي ٿو ڪاڏي؟ چئي ٿو توهان سمهو، مون کي ڌيءَ پئي ٿي سڏي. او پرلوڪ ۾ وڃڻي وئي آهي. ٻار ڪسي ويا اٿس، چادر لهي وئي آهي. علي گهوڙي تي چڙهي ڪربلا آيو، پوئين وارا الله گواهه، جڏهن گهوڙي تي چڙهي آيو، بي بي چئي ٿي سوار غريب سمجهيو اٿئي، منهنجو حسين ماريو آ، منهنجو عباس ماريو آ، مان بابا کي ٿي سڏيان، منهنجي پيءُ جو شهر ويجهو آ. علي جو مٿو ڪوس تي لڳو، آواز آئي، ايڏو جوان اٿئي، ڌيءَ ڪنهن جي آ؟ بي بي چئي ٿي مان علي جي ڌيءَ آ، منهنجي پيءُ جو شهر ويجهو آ. علي چئي ٿو سڪندو هوم، اڄ ڳالهايو اٿئي، وري ڏس ڪنهن جي ڌيءَ آ؟ علي جو وري پڇيو، بي بي کي پڪ پئجي ويو، هي ته منهنجو بابو علي آ. حاڪم علي واري ڀروسا، او سيد هوندو، هٿ نه ٻڌو، هٿ نه ٻڌو، منو سلام، ختم ٿيو، دعا، دعا، ناراض نه ٿيجو، حق ته اهو پيءُ کي چنبڙي وڃي ها، بابا دير ڪري آئين، مان لٽبي رهي آن، الله ڄاڻي پيءُ ڏي نه وئي، پوئتي ڊوڙي آ، رباب، ليليٰ، ڪنهن وٽ چادر هجي، مون کي ڏيو، او منهنجو امام پيءُ، او منهنجو معصوم. بس هڪڙو لفظ سائين، ته هتي به هڪڙو ڀيرو نه، بس هتي مان ختم ٿو ڪيان. پوئين وارو علي ٿو فرمائي، زينب مون کي خبر آ، چادر لٽجي وئي اٿئي، هاڻي يتيم جمع ڪر، انهن کي مان پيار ڪيان. پوئين وارا يتيم آيا، علي پيار ڪندو رهيو. هڪ يتيم آ جيڪو پري ويٺو آ، پٽ ناهي نياڻي آ، علي چئي ٿو سڪينه، ڏاڏي تي ناراض آن؟ چئي ٿي ڏاڏا عادل امام آن، اڄ پڪ پئجي ويو، پنهنجا پيءُ پنهنجا هوندا آهن، او پنهنجون ڌيئر پنهنجون هونديون آهن. او جڏهن پنهنجي ڌيءَ جا ڏک ڏٺئي، قبر وسري وئي اٿئي. او جڏهن مان ڇڏيندي رهي آن، آ منهنجو غريب پيءُ آ، او منهنجو لاش. آواز بلند ڪر صلوٰ. هڪ اعلان ٻڌندا، 26 محرم سائين حسن شاهه جي امام بارگاهه ۾ حضرت امام زين العابدين جي شهادت جي مناسبت سان عزاداري مجلس جو پروگرام رکيو ويو آهي. مجلس کي خطاب ڪرڻ فرمائي.